ميدا منصا مسديهم بتعمي زحزن مالتي يحوات عاومهم دقفوا عاومهم تقاوموا عاومهم سرح عبركتو عاومهم لعلا عاومهم اي تخيدو كاليت دما ولفز لكم حواتي بجاخاتكم كل التحوات ريخم ممدو اذا قزاس بطعم تدنقصكا كل التحوات ازي بعلقنا تزارو بنبري ليتسي دقاس كليوو بتر حيجو دقاس كليوو نتحو بطعم يزحزن يحوات انت خويلكم اب غربيت هادلكم نزا سبيتي نزا ادي حجزوا اما سميدا جين اما سميدا انت يمكو غبروا اما سميدا خوينو تحدا قدفو بلو تحدا تاد 500 ولا صبو مسلي كونن تقديحو ترف سلازلو ات فيديو يقدح سلازلو صبو مسلي كونن انت خيلا زاد دزي حجزوا عقلات سلا تصبا زلوي بطعم يزحزن ابو مسمتوسي بقى وانا انت يزقرمني ابو 500 كاد دحري موت ابو خاسي موت جيدي خايلمو دحري موت ابوها موت جيدي خايلمو سبعي كتمثل لك سبعي كتكون لك صقمات اي دون نو صقم ايكونن زبر تاعكم دلو صقم ايكونن زبر تاعكم دلو اتحساسباكم من ات زي ترف ولفخمي اذا كل زبر تاعكم دلو صقم ايكونن ناي صنقب ገንዘብ አይኮነን ናይ صقم ናይ ስራሕ አይኮነን صقم ናይ ገንዘብ አይኮነን صقم ናይ ውላድ አይኮነን صقم ናይ ዝኾነ አይኮነን صقم ولفن صقم أكايدا خان أتحساسبا خاني عقمها سرح بزعبا مدقف اندهرينا وتصكال لخوينو قدفو أي تدقف إيرترا أبرحوق يا زلا مقوى من دهري ربشاكالو يربشاكاتلو قدفو نعو نورمال ليلا ريلاكس كون كاب عوت اندو تمهارو عوت كاراس رأيوو شايلو بقى خمزة بالنيرو كمزيا خمزة أبطراي جبو عدن قلن هادي مسكير هاجر مسكيره نقولكم ناي جنزب كوين ناي ربحة كوين متيو ناي ربحة قدرة ناي ربحة تمهروا تغيروا كاب قلنا خازلو يخا تغير كاب تقا خازلو كاب تستحت السبي خا تتمت زلا على زلو تتمت كات أجمع يقولون تحتي خان يا أخا تتصانع نلا على خان نتوم على زلو تأمتوا كركوب لني كتسعر لني كما خاقي ولا حد كان يستغير السبي يقول زخون السب انت هبتيمو انت نقيحو كله كما خا عين السبي السغاء عند حرته بقيش كاكو تقبره تخيلي خا ناي ابراهيم رايوا بطعمي زحزن سقاب مقابر ابوها خيتكا مقابر تفرس انا I don't know انا بوغري وي ما قالت كتوزلا وي كا نزكال حكمنا ديو كال ديو اب تحتي كستاي مصنع حق مصنع هون حدا خستايو ابراهيم كم زادري يدلو طقلالا ايدكس بترحيجو نحوون حدا قهوت قخلي نديون حدا قهوت قخلي انا اذا غزازيا اب حدا قهم تركب زلا تفلت حكم مخبار حكمنا مخاد ني نتم ناي سايكولوجي مهرات دخونو ناي سنا عمره زلو اب حكيمات موسى صبغيو قال نجر كتقبر اللوا ابز مسيخه طرح حجزن مبال انس قري منس مين اللي معدو نيرو نبعال ملي نبعال قوجه امسيها ما عادوا لا تبلم بعل قوجه انت كمعد اب كبيت شجر نبعال زركب دلو قوجه كاب سبت حبي زنبر هذا ناي حشش زخونه ناي مستزخونه ناي مست ابغزات عطي زوعل اديتات كناشي زوعل قلع خصرف زوعل انت كمعدي ابزمتي خان نبرهام كتمعد بطعم يزحزن ابراهام زكالا زاده انت خيلا ما تشولت انت حرد يكون دما ناب حق موساد صبغي قدم حجه تعشيرو سلاد نبردي وي قلا الكاز بهاليلن ناتهم حكايم زبهالو كن وزدكن كيلالنا كخودو خلو لوم قداماي ودا ايزارب ايبل كالاي دما ابراهام دما اكنت تصقع زخونم دما بطعم يزحزن بايزو وي ناي ابراهام يكونكم كمص زلي زلو ناي ابراهام يكونكم حج خلعن مبزحتي اندقني شو دقن حجن بين زنبرا زلوا نتم قلوعت صموا ورشوم صموا بفلاي حدا وليد انت فاتح عند الله صموا تم قلوعسي حرقت مسل حرقت مسو ولا مسي خايم كتعلم مسبون كزارو زيدلي مغنيات صموا قدم لميدمو بكا بابا تلفزيون طراي بلغا بابا تايبلت بابا تلفزيون بلغا نزون قلوعسي
أنبسا قيرهم عبدور جاكام بيرنهم زم قلوعد إذن تفاتيح عند الله دقنيشو عبدور جاكا بايزوي بوين زعب قلعت صموا زلامت نفس مسوسات كايو نبيت سب دي قلمله چاو تيلسب بتعمي جنا قلوعد دريهم صموا برتيعوهم بينهم تلامامي دمو بينهم أبقزات عاتيهم نسا أبلع على خينا تعلل نسو تحت خوينو تلفزيونري نسا أبلع على خينا فقرية قال ما لخت بنتوعل نسو خاب تحت خوينو دات صوتو يبلو قال يبلو العلاب بلنين هذا خلت أبزا ما سميدا متين ودا يزاور اللغو تري ودا اللغم دقية صوتو ما اللغو زبلا وحداتين العلاب بلن أورحي حتى عد الرخيبو أورحي حتى عد الرخيبو إزوم قولوا عز نبرو زلو بينهم بليس حوات بوين زنبر قولع كل جيزة صموا يزورسو دما مسب مستحوسة تقلال لا يديجنا مهنياتو واج نايسب كساي قلمل ايتصاوروني سو اتندقني شي حوات جيزة خن ندق خن هبا ندق خن جيزة لكع مسبوه خلو اتطعو يابو زقبر النبرة نسخي كتوكيو لكي مفتح ما مالت انت مالدي مفتح مالت انت مالدي كلتي هنا خينا نقبر النبرناس بيني كخولو مالت كويا كالي كونن بفلاي انا زبل دلخون تنصقيب كن تفاتيح خن دلخن صقيب كن حدار سبعي كن سطيلو سريحو زاتو نابرو زقبر زنبر تفاتيح خن دلخن دقني شو صبو غير كن دق خن حزا اتن تتصقيمكن سبعيكن ناي وولفي ناي حشش ناي كازينو ناي قلمله صفعيت قالوا خينو تفاتيح خندل خندما دقخن اتصاوتهم مس غوربيت ديو مس كالق ديو مس زمد ديو الرخبهم ازم قلوعت مبزحتهم صموا تبلعهم مبزحتهم صموا بقى نتصموا تلاميدمو صموا زلمد قلعه دما صباح نغو ابلكم الله امنو ايتامنو نا حدا قدامنت ناي بوصلات يزغبر ناي سباي صلات يزغبر بفلاي زم زي تريوم دوقهم صباح نغو وديكم زخوينو كيتبل ود 14 مسكونه اذن نيرو خيتبل تمالاي بزي قد الشيما حنتس دويلات اللي حنت سبيتي ود 14 يودا بقى تقلالا بيت مرتي باسيلاتو طالالا تقلالا تزاري بمك كنو وزينا قليلمو بجاخا دخولو تهلم كم عدو زخولو سرخب لي سخم مسميدا سلازل خيلاتني نوداس ما عاد دلياتلو انا الي يعني ارتران عنا بلي او قدف كي مصي ليا ولا حتى امارص يلن ني ارتران عنا يلكا بقى او قدف كي مصاي كاب حما عين خاطري امارص يبلكان بايزوي جن إذا نجر إذا خيمتس بين خن تعبيا زل خن دقنيشيو حلافنت كلنا بخني مكان ذا سوا خاطو ما بقى حلافنت نابخنيو يحوات دقنيشيو كبزحك نخليو كصموك نخليو كتጨነቃት خلايخن أمارات تزبحل يلن ندق خن كند سبعين كند عد خوين كن يعبيا أتصاوتهم نبيت سب حوسهم كالو دق تبعته دما انا كمت كل زبلو كل غيزه زبلو اي تيچنقا قالن سيتي ولا اي دلي كانت بلكا ولا بعلا ديا صقيبا ديا رحق الله ود خطر يري رحق الله انت خيرك حق الزا انت حرزي كلك افكا اكبلا بوزوح نغرين دحلفا قال يا خمسي انا حزني زبل بقى كدانكا قيركا مصيخاسي تفاتيحها خلخاسي نتا قالن سيتي تهرما سلازي تفلت ابز مصيخا تهرما انت خوينو تفاتيحي تبلكاسي ناي كازينو نيركا بصفيعتنا غبركا غنزب هاريمكا مستفاتح خاص ايدلكا مسبلتكاس كدانكا صعدي خمسي خاص ابز مصيخاس سباي تصور هاي برازر اري اوكي ناي كازينو غلن نيركا اچني كايا نهارمكا غل ملنسي وانا قرمي زبلني تهرمان يركا تشفشفان يركا فتح مسبلت كاسي اما سميدا مصيخا تيك توك سلازلوس سباي تمثل
فوق ده جنزب كازينو انت يخ قال كيدان كمان يقبر كلان كو قالنا بالك تنعاسا اتا قالن سيتي لبا خيصبرون اذا دكني شو مال حسن ينبر اندحر حنت غيزه تزاريب كاين لبني شو واحد بل لبنا قالن سيتي سبريو ناي وتبعتها يحيش قسنا بالك تصقنا ناي وتبعتها يحيش اذا محجتو مصو دلهم حوات فلو ولو انا زاناتي اكاونت اذا حنتي اذا حلمي تبل دلا ناتيا فلو ولو حوات زم حجتاتو دلهم فلو ولو اذا كاليتي اكاونتي بايزو يحوات ناي قالن سيتي ننغروكم علينا قس يلكم اردوا قس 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 كازينو تتصاوت نيركا فوقدو ناي حشش نيركا بمهارنتم غنملن ገንዘብካ ወዲኻዮ ናይ ገዛ خراي ተጻዊት ካሉ መጽኻ ኣብዝ ማሽ ሜዳ መጽኻሲ ነታ ዝወለደትልካ ደቅኻ ትዕብደለኻስ ትጸርፋ ደቁሪ ይፈልጥ ገለ ይፈልጥ አንተ ስእልኩም ደሆነምጾ ተፈራር هو እንስለ ዝኾንኩም ስእል ገለ ዘይነግራ ይነግራኻ በቃ ኩሉ ይነግራ ሓደ ነገር ኣሎ كمتي السخات تشنقود لها ود تبعتها يتبلكا بين خنا نبركا نا تشنقاس دقان قال مليان تعبدلا سرح وعيلا قول عنا مصت واي دي تشنق ذا سبزيا حنت غيزه مصيا بز ماس ميدا ختعلل كلا وتصوت كلا اي تتنكفا انا جن كند خسق دلي دلو دقهم رايو دقهم واغا كفلولهم ودقهم رايو ندقخا واغا خفل لومي ودخان واغا زي تخفللو دلخا بتصمواته وحيتو دلو صمواته لامدو دلا صباح نغو زخونه مسكونه خيت الزرب مصيخا ودخا ناي سبعي نغير لامدو زلادي خا تصاوتو كعسدي خا تصاوتو منطار دي خا تصاوتو مدياب دي خا محخر دي خا تلامدو فور ايفر مالتي وسدو اريو مخان نرشخم دوصاكم سينكم كازينو كاب حشش كاب مسه كاب مزرنا كاب شرمطنا زوصاكم سينكم كم يغيركم دقخم كتري شعو ابز مصيخا سبعي تتصاوت كدان كا صعدي خا مصيخا قلمله نو برازر نوشتخا ايخا تحسوا زلخا نسب كتحسوا تخليخا نسب كتدانغرو تخليخا نسب كتعمصو تخليخا نوشتخا جن تحل تبلو لخا نوشتخا تتالولو لخا بفلا يزوم ناي حشش دلهم بزحات سب ناي حشش وديكم عليهم بزحات سب ناي حشش كونكم عليهم بكا ناصنت كوميدو تصللكم ناصنت كوميدي انتي دي ترجمو ناصنت مالت ستاي مالتي بناصنت منبر انبر زرخبك تبلع مالتي زرخبك تسحب مالت يكونن زرخبك تست مالت يكونن نو كله زسرح ابز عالم زلون عخات او مكا مالت يكونن زيدو مكا العلم انتي خمس سحابكم انتيو انت بقدام يسي هذا سحيب دي حشش اتا خميدي بالكاي كما يمزلو ابزيانا خدسي انتي تكبر لها ويك اب انتي خمزنا بالكا كارتش نجوم لسوها او تصلحم سها اسخا بزيا تصلحم ابزيا بحث خلاص ابزيا تصلحم بس يحمصوا كم زي لهم سنه خمصوا كم زي لهم خذ انت عن تكبراتي برازر ويك اب ننفسها حليلا كم زي عينت قرص تقول انت دريخه كم زي عينت اندحر دريخه سبورت تقبر لك كتقاصقص لك كتسرح لك كتمهر لك كتنقح لك كتقير لك تاي خمزنا بالكا انتي سب مرباش اذا كل صرغيا استفحاتيرو صنحنا دلسي نسخم يوم تفتحوا ودلهم زي صرغيا كله الصرغيا استفحاتيرو صنحكا نغو ماني تبلكاس ايرتراوي تايزي تعانت تكبراتي انتي خمز مبال وانا قريمي زبلني جايز وانا عباك دفو تباربرو زي طقمك نغير ايتوسب زي طقمك اي طقمكاني
كما يجرك خول فتوص صلاينا عندل دلبل وا بطعي فطاري بطعي فطير كاسي عندل دلنا بالك هتمصو وا فطاري سي كلت عيني كلت اجرك اتحساسبها كم سبعي دبال صريح كاس عندل دلنا بالك انا املاك هتمصو تروفي يا دارجين بايزوي حوات بفلاي زي متشاكا عركها زي مزنخا عركها ناي شجارة ناي مسته ناي قلمله زوزدكا ايدلك block him. Don't give him your time. The time is gold. You can change your life. Wake up. Never give up. Life is short, time is fast. What do you mean is that? What do you mean? You can change your life. You can hard work, hard think about your job, about what you don't you understand me? You understand me what I can say? You understand me everybody but you understand me? You understand me what I can say? Wake up. You understand my English? You understand my English what I can say? You understand? Yes, exactly. Yes. Everybody can understand me. Everybody you can understand me. Say me congratulations. Say me everybody congratulations because I speak English. I can learn many English. You can say congratulations. Say me congratulations. Say me congratulations. Yes. Say me congratulations. Say me congratulations what? Say me everybody. Say me congratulations with Joganu. Yes. Thank you. Wake up guys. Never give up. Don't smoke. Don't smoke. You mouse, you can eat very nice food and kiss the woman. That is enough. Don't smoke, you mouse. Don't smoke. You mouse only eat and kiss. It's finished. أبزي إتي خاكك إن درس الساعة من تبلا. انتهيزي. أبزي إتي خاسي ساعة مني انتهيتا. أرى أملاك زندك نشتغل ناي تنبخون قالن إتم دسع موانسي وي sister you can teach him tobacco if you smoke tobacco you cannot get in the samayawi you cannot get in never if you smoke tobacco you cannot get in the samayawi you cannot get in I told you you can change many women maybe women please change your life guys follow نابلكما follow نابلكما زي انا تيا زاتري ودلون كاليتي كاونت حوات follow ولو ابز دلهم حمش شميتي follow ولو ذا كاليتي اكاونتي حلمي كتغبري الى يالو حلم اللي ندي بلين كنرينا حلمي كتغبري ابزا follow ولو قرب باي ذا واي ازم ابناي مستزلهم اب حشش توافيركم زلهم ننفسهم كتصقونو زي كله دق تبعاتيو wake up بؤونه تبلكم الله اذن دق انشتو حد معالتي افنت دخفتا نيرن بؤونه تبلكم الله ود تبعاتاي زخونه ود تبعاتاي مستحابه دق خاطري تخل واتا خند منتاي ناي كازينو ناي كعسو ناي قلمله ناي كندي ولفتات لكم قليهم ابعدا زعتهم انت خينا تنطر الله يدنو ما نوصان له ما نوصالو راي لي بعد وصاد لسب راي وحوات رايو
رأي وسك دوت صادلو حدا سب رأي لي دنن كبل كله رأي لي ما بلوك نوتونا نحن أي دوت واحد زيانات يا حدا سب أي صايا عند دوت صاب علو كبليم بايزوي يحوات أنا تايد بلوكم دلو وصو خاب كم زيتات 10 شوعات الزواج على الزون أنا كاب كم زيتات وصي يدلكم دلو كاب حشش كاب قلمله نفسخا عايت تقبرا وصا إذن دكني شو بلوكم على هوانا إذن دكني شزين حادارن نقلمله نجيرن زخدا دلو دكني شين أبزنا يولاد من دحر مسيحا جن مبزحتين بلوكالو مبزحتين نزوم قالوا وعد سموا قتلنام أتى حبي سلامتي هو ودي إذا أفتحت له أنا قابل على خين علك له هو قابل على خين علك له يا قابل على خين علك له قابل علي قبل على خينا علك له زيادة يا تقول عذاب أفتحت له تلفزيون لله تابلت يبين دي يا زيادة ما شيء وي أبي نيركا صخص نعايل فتيركا فتاري نعايل فتيركا اتقدمي النبرخة نعاخي كونن اتقدمي زنبرخة اتقدمي زنبرخة نعاخي كونن قوالن سيتي لو مسي قوالن سيتين قوقا حنحدين ينفرات راي مزدخونة بكا نزخونة سيودسا وي نعاي كتبلكو هاتا فتيركا اتقدمي النبرخة تزولد الكخة انتايو نعم انتاي نيرو